خبر ڏيندالون آرمي چيف جو آرمي اسٽريٽجڪ فورس جي ڪمانڊ هيڊ ڪوارٽرز جو دورو ڪيو آهي. Army chief general Qamar Javed Bajwa آفيسرن ۽ جوانن سان ملاقات ڪئي. آرمي چيف اعليٰ پيشيواراڻه صلاحيتن ۽ بلند حوصلن کي ساراهيو. آرمي چيف اسٽريٽجڪ فورسز جي command lieutenant general Muhammad Ali استقبال پڻ ڪيو. اوهان کي اهم خبر ڏئي رهيا آهيون آرمي چيف جو آرمي اسٽريٽجڪ فورس جي ڪمانڊ هيڊ ڪوارٽرز دورو ڪيو آهي. Army chief general Qamar Javed Bajwa آفيسرن ۽ جوانن سان ملاقات ڪئي آهي. هڪ ڀيرو ٻيهر ناظرين بريڪنگ نيوز اوهان تائين پهچائينداسين آرمي چيف جو آرمي اسٽريٽجڪ فورسن جي ڪمانڊ هيڊ ڪوارٽرز جو دورو، army chief general Qamar Javed Bajwa آفيسرن ۽ جوانن سان ملاقات پڻ ڪئي آهي، آرمي چيف اعليٰ پيشوراڻي صلاحيتن ۽ بلند حوصلن کي ساراهيو، آرمي اسٽريٽجڪ فورسز جي command lieutenant general Muhammad Ali استقبال ڪيو. بلڪل ناظرين خبر اوهان کي ڏيون پيا آرمي چيف آرمي اسٽريٽجڪ فورس جو ڪمانڊ جو هيڊ ڪوارٽر جو دورو ڪيو آهي. Army chief general Qamar Javed Bajwa آفيسرن ۽ جوانن سان ملاقات ڪئي آهي. خبر اوهان کي ڏيون پيا آرمي چيف اعليٰ پيشيوراڻه صلاحيتن ۽ بلند حوصلن کي ساراهيو آهي. آرمي اسٽريٽجڪ فورسز جي ڪمانڊ ليفٽيننٽ جنرل محمد علي استقبال ڪيو آهي. هڪ ڀيرو ٻيهر ناظرين بريڪنگ نيوز اوهان تائين پهچائينداسين آرمي چيف جو آرمي اسٽريٽجڪ فورسز جي ڪمانڊ هيڊ ڪوارٽر جو دورو ٿيو آهي army chief general Qamar Javed Bajwa آفيسرن ۽ جوانن سان ملاقات پڻ ڪئي آهي آرمي چيف اعليٰ پيشيوراڻي صلاحيتن ۽ بلند حوصلن کي به ساراهيو آهي آرمي اسٽريٽجڪ فورسز جي command lieutenant general Muhammad Ali استقبال ڪيو ويو آهي.